سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنبت سلام كما كنكم كبرات تخاتلتي سينما سمرة نلوم استدالو استفلالي وزناقعت سبورت ፍጻሜታት ሒዝና لكم قريبنا لنا نمكتالكم بخبرنا عدن سينما سمرة تطعم زنك عاما كوميدي دراما ملالات وزاتات سبورت ፍጽሜታት زحالف سولو سبورتونو جوفنتوس بغودلو تጻውታ ከተበቅዕ ወላ ኳት ሰዓር ካብ ሜዳ ወጽያብ ዘመዝገበተን ተወሰኽቲ ሾታት ናብ ዝቕጽል መድረኽ ድሕር ምስጋራ አሰልጣኒ ሰርጂዮ ካንሲያዋ ኣብ ታሪኽ ቻምፒየንስ ሊግ ኤውሮፓ ሓጻር ግዜ ዝወሰደት ናይ ጋዜጣዊ መግለጺ ካይዱ ክንደይ ግዜ ዝወሰደ ዶ ትብሉልኹም 50 ካሊታት ወሲዳትሉ ሰርጂዮ ናብ ክፍሊ ፕሬስ ምስኣተወን ነቶም በመገዲ ዙም ዝከታተሉ ዝነበሩ ጋዜጠኛታት ሕራይ ከመምሲኹም ዘለኩም ሕቶታት ንክምልስ ተዳልየልኹ ምስ በሎም ሱቕ ኮነ ካንሲያዋ ደጊሙ ነታሕቶ ደጊሟ እንተኾነ ሕጂውን ሕቶ ስለዘይ ይቕረቡሉ ታሰልጣኒ ግዜ ከወሰደ ናብ ስጉምቲ ኣትዩ ተሰናቢቶም ወጽዩ ዝሓለፈ ረቡዕ ግጥማት ፕሪሚየር ሊግ እንግሊዝ ብሓንቲ ጾታ ቀጺሉ ነይሩ ኣብቲ ምሽት ካብ መራሒት ናይ ዝውድድር ዘላ ማንቸስተር ሲቲ ኣብ ሜዳ አንጻር ሳውዝሃምፕተን ተጻይታ ቅድሚት ውድድር አሰልጣኒ ታ ክለብ ፔፕ ጋርዲዮላ ብዘካሩ ጋዜጣዊ መግለጺ ባሕሪ ጋዜጠኛ ሳውዝሃምፕተን በክለባት ማንቸስተር ዩናይትድን ሌስተርን ተሽዓተ ባሩ ዝኾነ ውጪት ተረቲዓ መንባራ ይዝከሩ ሎም ምሽት ከክለብካ ክንደይ ብክንደይ ክስዕር ያልካ ተሓስብ ኢሉ ብዛሓተቶ ፔፕ ጋርዲዮላ በትሕቱ ቅጭ መጺዎ ክንደይ ክብለካ ደሊኻ 18 ባሩ ዝኾነ ውጪት ክንስዕር ኢሉ ነቲ ዘይጠቅም ሕቶ ብሕቶ መሊስዎ እዘገርም ኩራ ናይ ጋርዲዮላ በዘይብቃዕን ክለቡ ንሳውዝሃምፕተን 5-2 ዝረታዓትሉ ተጻውታይ ሲቲ ፎደን ኣብ ክልል ፍጹም ቅላዕ ሳውዝሃምፕተን በደል ተፈጺሞ ክነሱ ብቫር ክረብ ዘይምኻሉ ከም ዝገረሞ በመግላጽ ነቶም ናይ ቫርዲያኑ ንምንታይ ነዝሪኦም ፍርዲ ክህቡ ዘይከኣሉ ብዘስምዕ መገዲ ምናልባት ዛ ፍጻመ ከተጋጥም ከላ ብሽቓቕ ድዮም ነይሮም ክብል ባጫ ብዝተሓወሶ ሕቶ ሰንዲሎም በዚ ናይ ፔፕ ዘረባ ክቡራት ተዓዘብቲ ሎሚ ጸወታን ተልዩ ሾቶ ክትከውን ዝነበራ ምስ ትስረዝ ወይ ድማ ከም ናይ ፎደን ኣጋጣሚ ምስ ተጋጥሞም ዘይትኸውን እቲ መልስቶም ድያኑ ኣብ ሽቓቕ ኣለዎ ማለት እዩ ክብረት ይሃበልና ፔፕ ጋርዲዮላ ጽቦ መብሪኻ ይብካና ክቡራት ተዓዘብቲ ኣብ ሃገረ ብራዚል ዘጋጠመ ዘገርም ፍጻመ ናባኹም ከቕርበልኩም ክለባት ቦአቪስታን ጎያስን ዝተባህላ ክለባት ናይ ኮፓ ዲ ብራዚል ጸወተን ንምክያድ ናብ ሜዳ ይኣትዋ ነቲ ጸወታ ንምምራሕ ዝተመዘዘ ዴንስ ዳ ሲልቫ ሪቤሮ ሴራፊም ዝተባህለ ዳኛ እዩ ነይሩ እዚ ዳኛ ቅድሚ ጸወታ ምጅማሩ ሽንት ማይ ስለዝተወጠጠ ኣብ ማእከል ሜዳ ኣብ ዘሎ ክቢው ከይተሰለ ፈርሺሕዎ ሰላም ረኺቡ እንተኾነ ሓንቲ ካሜራ ነዚ ጉድ ተግባሩ ሰኒዳትያ ጭብጢ ንምርካብካ مسألة بزغصرت تدانيا كم زشانه زملكت صرر زبل فساس بمنغو اغارو مسرخبت ناب حزبي بمزرغحا اتدانيا اوت رات يغني دعت فصام حيالو كاب تعذبتي اب ناي ولقم مربو حاريتان زغاطم فصام استفلال رؤيتات كوا كبر تفتن ناي ገለ ሰባት ግን ናቃልቦ ዝረኸበ ኮይኑ ቀሪብሎም ሓደ ካብዞም ጸሓፍቲ አይተካብድዎ እዚ ዳኛ ነዚ ስጉምቲ ዝወሰደኳ ጾታን ከዓናግፊ ክብል እንከሎ ሓደ ቀላድ ድማ እዚ ሽንቲ ይኮነን ማይ ዝደግም ነይሩ ምክንያቱ ትጾታ ብሰላም ንክዛዘም እንቲ ክብል በመጽሐፉ አገሪሙ ሓደ ጋዜጠኛ ኻነት ኩነታት በኸምዝ ዝስዕብ በመግላጽ አደን ይቕሎም ዴኒስ ዳ ሲልቫ ቅድሚ ጾታ ምጅማሩ ነቲ ሽንቲ ኣብስረ ውሽጡ ፈኒዎ ኣነ ገሪምን ዘሎ ግን ከመይ ገይሩ 45 ደቂቕ ብጠስጣሱ ንጾታ መሪሑ ክብል ቀልዳው ሕቶ ሰንዲሉሎ ክቡራት ተዓዘብቲ ዝኩሉ ክንሰምዖ ጸናሕና ነገር ንዓይና ብሓደ መደምደታን ክመርሕ ይገዲድን ዘሎ ዲያኑ ቅድሚና ጾታ ምእታዎም ከምቲ ፊስኮም ወይ ድማ ካርታቶም ፈቲሾም ዝኣትዎ ፓምፐር ገይሮም ተዘምርሑን ጽቡቕ ነይሩን በልኩ ማለት ካብ ካሜራና ሽንካ ምቑላብሲ ባምሰር ሓይሽ በዛ ጉዳይ እዚኣ ምሳይ ሰማማዕ ሰምተሎ ሃየ ጾታታት ፕሪሚየር ሊግ እንግሊዝ መቸም ንእንግሊዛውያን ጥራይ ዘይኮነ ጽሉ ኣመላ ዓለም ኣስፋሕፊሑ ሰላም መራኸ ብዙሃን እዚ ጽልዋዚ ኻብ ዝሶምን እዚ ኣብ ሃገር ጋና ዞባ ሻንት ዝተባህለ ትርከብ ከተማ ጆዋበን ሕልፊ ዘለዎ ናይ ፍቕሪ ሓንት ክለብ ኣሎ ዓበይቲ ክለባት ማንቸስተር ሲቲ ማንቸስተር ዩናይትድ ቸልሲ ኣርሰናል ሊቨርፑል ኣይምሰልኩም ናይ መንዳዶ ትብሉልኹም ናይ ኣስቶን ቪላ እዩ ንዝበዝሑ ነበርትታ ከተማ ዕቢዱ ዘሎ ተካል ፍቕሪ ኣብ ቀደመ ሰንበት ከም ትሪእዎ ዘለኹም ክለብ ኣስቶን ቪላ ዝኾነ ናይ ፕሪሚየር ሊግ ጾታ ምዝህልዋ ኣብ ኩሉ ናይ መዘናግዒ ትካላት ጆዋበን ማልያ ኣስቶን ቪላ ዝገብሩ ደገፍቲ ዝመልብ
عاوت مستمزجب كامو فانتازيا يزكاد زحالف عامت كوا زا كلب اي جدن تنبر ابنا لو مع سبورت كن مستن كاب تصويت بوزوحات وصا كوينن بولز غسغازا مزغبا زلوا كلبات تسريع عمس مهلاوا غن دغفت ناي زا كلب زغونو غاناوان بحاغوسن بنافقتنيوم نزا كلب زكتاتولوان زصبابيوان زغونو لمغنيات كابزا كتما حدا دغافي ناستون فيلا زغونو ودي 21 عامت اوسو اماندو بواكي استبحالنا يانابس غانا استبحالت كال مسراتي نناي قدم تصاتا نزا كلب زنبر بول ميغراز ازيز فوتونيروم بزي غاز دغافي ابتا كتما اتي انكون كلب استون فيلا زدغف زنبر كخون يخلي ابزو وان جن فور نايزا كلب مالت استون فيلا ناملا كتما كم زلحن بمغبار ابز عامزي حدا الشيخ حبالات كم زصنبره غليصلو اوسو بزعبا زك يغلص انكلو قصر دغفت كلب استون فيلا ابتا كتما كاب غيزي ناب غيزي يبزح كم زلو يحبيرو سنبت كازوم دغفتي كاب ساعات 5 نغواب حدا كبابي بمتخاب ماليا كلوبون بمغبار سبورتاو منقساس دحر مزوتار اب ملا غودناتات نايتا نيشو كتما بمزوار نو كل حزبيوم هون نابلو كاب عرتو كم زور زغبر زلو از غرم گن دغفت نايتا كاب زوم دغفت 5000 مايل صحيحات ركب انجليز ابازركوب دغفتي فيلا كندز زغبرو بزي مخانو اغريمو اوسو حد غزي زوم دغفتينا فيلا بارك بمغاشن كلوبون بعينتهم كريون تصاوتخا كرمسسون مركم زلوم غليصلو ابيت إيطاليا كلب جوفنتوس كاب قطم شامبيونز ليج أوروبا دحر مغلافا كوبات كاع كريستيانو رونالدو لعل ليونيل ميسي عقلو اصبيبو كم زلو يوزن غرول زلو نابتاني قدم غانتو زون ريال مدريد كملس يدل كم زلو بغود افريطلو رونالدو كابلو من دحر فصيمو كوملا كم زي كل سغنزب جوفنتوس من زمص كرمتنا بعداغا كتورو وسينا مهلاوا يحبر حساب 25 مليون باوند كشطو تراليا مهلاوا دما اتب معكنا زينا ايطاليا زواب زلو حبرت يملكت جوفنتوس ماهيا رونالدو ون كاب عقمان العالي صور كوين واصل زلو ولا نسو مساك قصل تزدلون كتقصلو ايمي مرصت نيرا زبلو تنتن سبورت بوزحات يوم زودي 36 عامت برتغالوات كاعي اب 2018 كاب ريال مدريد نابتا بارغيت غورزوت فلت عباي ايطالياوي غانتا تسغاغيرو ولا كو جوفنتوس عامتاو 28 مليون باوند ماهيا تخفلون تلا اب شامبيونز ليج جن صواك عتراي كالن زلو زي سيترف ناب قطم ربعي فصامونون يحلفوا ايفلتني بانصارو نمادريد اب 5 ناي صوتا وقتي 4 غزي صوا شامبيونز ليج نختعتر مريح غدا ابركيت لايو مس جوفنتوس كساب سنه 2021 صنح وعل زلو رونالدو كابتا غانتا كوص كم زدل دحر محباري فرنساي كلب بيجي ون ابرادارا اتياتولا كيلا مبابا كي غدفا تشغيلا زلا بيجي نكونتا رونالدو بقربا تكتاتلو جميرا كم زلاون افريطالا حدا كاب زبلصو تصاوتي مانشستر سيتي زغونه كايل ووكر 4000 باوند كفيلو غزو كاب سرات زحلولو ابالو زتسمي فوليز سلطنه كلب كم زعدغه غازيطاتات عد انجليز حبيران زود 3 عامات انجليزاو تخلخلاي ني كلبي كندز زاكل غنزب زفس زلو حلاولو دات ايفرتون روبين اولسن منبر بيتو ابز سومزي بعوطقا سرات دحر مغرغاري دعت فصاما بسمينو معراب لندن زنبرو تصاوتي نحرغا سرق قلعات مخانم بوليس ترير متنقطا سلازهابه وزعات تصاوتي متصناصنتي كاميرا متكالن علوما تخلابات معداغن كوافرو جميرو مالو حلالو دات ايفرتون روبين اولسن زحلف كرامشت مسبعت بيتو كلته دكون ابغزون كليو كارارو زعاتو سرقتي بكانشلو زليلو ماتيوم دحر بزح مسرطاين مفراه دما ابغزو نزنبره كبر زبال نبرت غحغيحم وسيدمو وكر وناب كبابي منبر بيت روبين اولسن سلازغمت ناتو عጫ كيغاطمو بمزغايو بهاتا كلبي كعدك زمرصا ابز حلفو ورحون منبر بيت اسلطاني ايفرتون كالانچولتي بسرقتي تغورغيرو كم زنبره يحبر كوغوب ارجنتينا واتقعي برشلونه ليونيل ميسي مساكاتولناويت كلب زلو وعل زمص كرمت سلازبقع كاب شعون دحانا بزدليا كلب بنصا كسغاغر كخيليو ولا كان موداتا معلبو فرنسايت كلب بيجي كم تخون بسفيح يغلصون تلو اتمكر تخلخلاين حلا غانتا ريال مدريد سيرجيو راموس نعا ملكيتو زهابرو يتوغن اغلبو بزحات كسحب كيلولوم اتسبانياو تخلخلاي مسحانتي ابا امريكا زمدبرا تويتش زتباله تلفزيون ابزكارو قال محتت ميسي زمص كرمتنا ميدا برنابو بمسغار اب غونخم تسليفو كصاوت انت زمرص انتاي مبلكا نزبل حطو بكمزي زبل يملسي يبلوم ميسي نا ريال مدريد تزمص بحقوس متقبل كونير كابز حليفون منبر بيتي نيوسون غزي بنصان قمطو مهاب كونير ابتي بقعتو طرز عاريغو متحاس تساينول زنبرو عامتات ميسي نعنا بوزو حسيناي سلازخونه حجون كاب انصارو مصوات مسو تسليف كام مصوات ما حشنا نيرو
ሜሲ ምሳና ተዝጽምበር ከም ጋንታ ብዙሕ ዓወታት ንኽንሓፍዝ ኣመና ማሓገዘና ነይሩ ብዛዕባ ሜሲ ካብዚ ሓቂ እዚ ወጻካል ምዝራብ ትርጉም ዘሎ ኮይኑ ኣይስማዓንን ክብል ገሊጹ ራሞስ ብዘይካዚ ዝመጽእ ክረምቲ ውዕሉ ምስ ኣብቅዐ ካብ ማድሪድ ወፂኡ ናብ ባርሴሎና ክሰጋገር ዝኽእል እንተኾይኑ ዘቕረበ ልዕቶ ክምልስ እንከሎ ብፍጹም ክኸውን ዘይክእል ነገር እዩ ሓቂ ንምዝራብ ምስ ፕረዚደንት ጆዋን ላፖርታ ጽቡቕ ቅርበት ኣሎኒ ምኽንያቱ ኣመና እየ ዝፈትዎን ዘድንቖን እንተኾነ ኣብ ህይወት ብገንዘብ ክዕደጉ ዘይክእሉ ነገራት ኣለዉ ልክዕ ከምቲ ዛቪ ሄርናንደስ ጀራርድ ፒኩን ናብ ማድሪድ ክረኣዩ ዘይደልዩ ኣነ እውን ምስ ባርሳ ክረአ ኣይደልን ይብል እቲ ወዲ 34 ዓመት ገዲም ስጳኛዊ ተኸላኻላይ ራሞስ መወዳእታ ሰልጣን ሪያል ማድሪድ ተዝነብር ነይረ ክርስቲያኖ ሮናልዶ ካብ ጋንታና ክወፅእ ፈጺመ ኣይምፈቐድኩሉ ነይረ ክብል ዝሃቦ ርእቶ ምስ ዜነዲን ዚዳን ከየቀያየሞ ከም ዘይተርፍ ገለ ተንተንቲ ስፖርት ይገልጹ ኣለዉ ማልያ ዘይብሎም ከዋኸብቲ ተጻወቲ ካብ ጸወታ ኩዕሶ እግሪ ብምስንባድ ጫሞም ድሕሪ ምስቃሎም ነቲ ኣብ ናይ ጸወታ ዘበኖም ዝኻዕበቱ ወሃብቲ ብግቡእ ኣብ ምምሕዳሩ ኣመና ክጽገሙን ብዙሓት ካብኣቶም ናብ ፍጹም ጥፍሽና ከምርሑ ምርኣይ ልሙድ ተርእዮ እዩ ናይ ቀደም ኣጥቃዕ ኢንተር ሚላን ዝነበረ ብራዚላዊ ኣድሪያኖ እውን ሓደ ካብኦም ብመሰረት ጋዜጣታት ብራዚል ዝወዲ 69 ዓመታት ቃዒ እቲ ኣብ ናይ ጸወታ ዘመኑ ዘዋህለሉ ሃብቲ ምውዳእ ዝኣበየ ክመስል ኣብ ከተማ ሪዮ ዲ ጀኔሮ ኣብ ዝርከብ ሓደ ምዕሩግ ሆቴል ንወርሒ ኣስታት 12,000 ዩሮ እናኸፈለ ክቕመጥ ጀሚሩ ኣሎ እዚ ሃፀይ ወይ ኢምፔረር ብዝብል ሳጓ ዝፍለጥ ብራዚላዊ ኣብታ ከተማ ዝነበረ መንበሪ ቤቱ ብ1.3 ሚልዮን ዩሮ ድሕሪ ምሻጥ ነቲ ኣብ ከባቢ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ዝርከብ 143 ሜትሮ ኳድሮ ዝስፋዕቱ ሆቴል ንኽድቅሰሉ ክካይሮ ተገዲዱ ዘሎ ክሳብ ንዑ ዝምጥን ገዛ ዝረክብ ድማ ኣብቲ ሆቴል ክጸንሕ ምዃኑ ሓቢሩ ኣሎ እዚ ዘገርም ድማ ሪያኖ ኣብ ናይ ጸወታ ዘመኑ ዝዓተረ ሓንቲ ዋንጫ ጥራይ ሒዙ ናብዚ ናይ ክራይ ሆቴል ምእታው እዩ ኣጥቃዒ ባርሴሎና ኣርጀንቲናን ሊዮኔል መሲ ኣከፋፋላይ ታጋንታ ዝነበረ ስጳኛዊ ሴስ ፋብሬጋስ ናይ ጸወታ ጊዜኦም ምስ ዓበይቲ ክለባት ከም ዘሕልፎ ዝገበራ ኣንስቶም ምዃነን ሲቢኤስ ስፖርት ሓቢራ ኣብዚ እዋን ምስ ፈረንሳዊት ክለብ ሞናኮ ዝጻወት ዘሎ ሴስ ፋብሬጋስ ክሳብ 2022 ዝጸንሕ ውዕል እኳ ከቲሙ እንተሎ ቅድሚ ጫሙ ምስቃሉ ግን ምስቲ ናይ ቀረባ ዓርኩን ወዲ ጋንቱ ነበርን ሊዮኔል መሲ ደጊሙ ብሓሳብ ክጻወት ተስፋ ከም ዘለዎ ይዝገልጽ ክልቲኦም ተጻወቱ ጡረታ ቅድሚ ውጾም ብሓባር ኣትላንቲካዊ ውቅያኖስ ተሳጊሮም ምስ ክለባት ኣሜሪካ ክጻወቱ ትጽቢት ከም ዝግበረሎም ድማ ሲቢኤስ ስፖርትስ ወሲኻ ትሕብር ናይ ክልቲኦም ኣንስቲ እውን ናይ ቀረባ መሓዙት ምዃነን ዘመልከተት ማዕከን ዜና ክልቲኦም ተሪፎም ዘለዎ ናይ ጸወታ ግዜ ከም ቤካም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንክሕልፍዎ ይመኽሮም ከም ዘለዋ ክልቲኦም ድማ ንምኽርታትን ዳርጋ ሪዕሞሞ ከም ዘለውን ሓቢሩ ክቡራት ተኸታተልቲ ሲነማ ሰመረ ዩቲዩብ ቻነል ንሎም ዝተዳለወ ስፖርታዊ ጸብጻባት ኣብዚ ፍጸም ስለምክታልኩም ኣዝና ኢና ነመስግን ዘክሩ ኣብዚ መደብ እዚ ላይክ ሼር ከም ድማ ሳብስክራይብ ምስ ኮመንት ምጽሓፍን ምጥዋቕን ኣይትረስዑ ሰላም ሲነማ ሰመረ ካብጊዜ ሓይልና ደለበ ፍልጠት ሓጎስ ደስታ ሰሓቕ ስሜት ሩፍታ መኽሰብና ሃበ ሲኔማ ሰመረ ኣብ ሲኔማ ሰመረ ተጥዑሙ ዝመቀ ንዑልዩ ዓማ ኮሜዲ ድራማ ዕላላት ዋዛታት ስፖርት ፊልምታት